بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ جمعۃ المبارک دی ݙیہاڑ ہے، اڄ پہلی تاریخ تھی ڳئی ہے جمادی الاول دی۔ 24 تاریخ ہے اکتوبر دی تے 9 تاریخ ہے کچے دی۔ میں ممتاز طارق، تساں سݨدے پئے ہو وکھری ڳالھ۔ امید کرینداں میݙے سارے سڄݨ خیر صلا دے نال ہوسو، اللہ تہاکوں اپݨی حفظ و امان وچ رکھے۔ اڄ دی ویڈیو دے وچ پبلک انٹرسٹ دیاں ہک ݙو ڳالھیں کریسوں۔ ولا اوندے بعد جیڑھا ہے، ہک میکوں ٻہوں دوست آہدے وی رہ ڳن، میں اوندے تے توجہ نہیں ݙتی بھئی کیوں اساں کہیں دے معاملات تے پئے ہوں، پتہ نہیں سچ ہوندے کوڑ ہوندے۔ میں سوشل میڈیا دے اتے ہک ویڈیو ݙیہدا پیا ہم، جوان پیسے کھادی ٻیٹھا لیبر دے سعودی عرب دے وچ، تے اوندے نال جیڑھی کریندے پئے ہن تے او جیویں ٻیٹھا ہا، اوندے اتے اڄ تھوڑی جئی ڳالھ کریسوں۔ پہلے میں ڳالھ ہک ٻی کرݨ چاہنداں، انتہائی اہم ڳالھ ہے، تہاکوں شاید ایندے نال تعلق پیا ہووے۔ نادرا دے دفتر ویندو، نادرا دا کوئی کم کراوݨ دے واسطے، اتھاں جیڑھے ویلے ویندو، لائن لڳ ویندو، کھڑ ویندو، 2 گھنٹے، 3 گھنٹے دے بعد تہاݙی آندی ہے واری، تے تساں اتھاں ونڄ پہنچدو۔ اتھاں اڳوں جیڑھا آدمی ٻیٹھا ہوندے، او آہدے، ہیں سئیں، تساں فلانا کم کرݨا ہے تے چھوڑ آئے ہو۔ او پتہ نہیں شودا کتھوں کنے آیا ہا، کتنی ٹائم او لائن اچ، قطار اچ ٻیٹھا رہ ڳئے۔ اوندے بعد عذاب کھا کھا تساں تئیں آن پہنچے، تساں اڳوں اعتراض لا ݙتے۔ میں آکھݨ اے چاہنداں پبلک انٹرسٹ واسطے کہ ٻاہروں ہک کاؤنٹر لاؤ، ہک آدمی کوں ٻلھاؤ، جیڑھا بندہ کم چا تے آئے، او ݙسے اونکوں میں فلانا کم کرواوݨ آیاں۔ او اونکوں ݙسے کہ بھائی جان، تیں والدین کوں آنݨا ہا، تیں فلانا کاغذ نہیں لایا، فلانے بندے دی تصدیق رہندی ہے تیݙی، انہیں دی جانچ پڑتال کر تے انہیں کوں مکمل کرواوݨ دا آکھے۔ اے انتہائی زیادتی ہے۔ یقین کرو، ضعیف بندے گرمی دے وچ، بزرگ، عورتاں کھڑیاں ہوندیاں تھیاں، جیڑھے ویلے اساں جوان ڳئے کھڑے ہوندوں تھئیں تے پگھروں پاݨی تھئے پوندوں، عذاب وات آئے پوندوں۔ میں تے سوچ کے حیران تھینداں کہ ہک خاتون جیڑھی برقع پاتی کھڑی ہے، اوندے نال کیا پئی بݨدی ہوسی گرمی دے وچ۔ تے او اے سارے عذاب بھوڳ تے جیڑھے ویلے آوے تساں کنے، تساں آکھو سئیں، اے تیݙے تے فلانے کاغذات دے وچ کمی ہے، ونڄ ایکوں ٹھیک کراوا۔ اوندا تاں روح آہدا ہوسی کہ سل چا تہاݙے سرے مار ݙیوے۔ مہربانی کرو، لوکیں کوں عذاب ݙیوݨ بند کرو۔ انہیں دی سہولت دے واسطے اتنی تکلیف پہلے چا کروائی کرو۔ اوندے علاوہ کجھ ڳالھیں ہوندیاں رہندن کہ چنڳی ڳالھ جتھوں ملے اونکوں حاصل کر گھنو، اونکوں اپنا گھنو۔ او اے نہیں ݙیکھݨا پوندا سرحد کیڑھی ہے، ملک کیڑھا ہے، لوگ کون ہن۔ او انڈیا راجستھان دی ہک تہاکوں ڳالھ خوبصورت سݨوینداں۔ او ڳالھ اے ہے کہ ہک بندہ عمر الدین نامی، ہک مسجد ہئی محلے دی، اوندے وچ 60 سال کنے امامت کریندا پیا ہا، ٻالیں کوں تعلیم ہی ݙیندا ہا، امامت ہی کریندا ہا اتھاں نماز وغیرہ دی۔ 60 سال دے بعد او جیڑھے ویلے ضعیف تھی ڳئے، اوں آکھیا، یار، ہݨ میݙی صحت ایں چیز دی اجازت نہیں ݙیندی، ہݨ میکوں چھٹی ݙیو، میں نمھی اے جیڑھا ہے نا ذمہ داری چا سڳدا۔ انہیں اوکوں چھٹی ݙتی ہے، 2 لکھ روپیہ مسجد دی جیڑھی کمیٹی بݨی ہوئی، او اوکوں ݙتے نے، انڈین 2 لکھ روپے۔ ولا محلے دار کیویں پچھوں رہے نا، انہیں آپت دے وچ چندہ کٹھا کر کرائیں، 8 لکھ روپیہ انہیں فنڈ کٹھا کر کرائیں محلے دے وچوں محلے داریں ݙتے، یعنی ٹوٹل 10 لکھ روپیہ ݙے کرائیں او گھر پچھے نے۔ ولا جیڑھی مسجد کمیٹی ہے، اوں اے اعلان کیتے کہ بزرگا، تیکوں 10,000 روپیہ مہینہ اتھائیں گھر ٻیٹھے ملدا رہ ویسی، تاکہ توں ذاتی طور دے اتے کہیں دا محتاج نہ تھیویں۔ اے چیز اپناوݨ دی ساݙے پاسے ضرورت ہے۔ ساݙے پاسے مولوی جیڑھے ہن، او تاک اچ رہ ویندن، اے مسیت جیڑھی اچ کھڑے تھیا ملاں، ایندا کیجھا گیم کھیݙوں، اے مسیت او پٹیجے تے میݙی جاہ بݨے اتھاں۔ اساݙے پاسے اے سسٹم چلدا رہ ویندے۔ ولا ختم تھیندن، تراویح پاک دے ختم تھیندن، کہیں کہیں مسیت دے وچ بڑی اچھی، مطلب اے، روزی بݨ پوندی ہے امام دی، تے کئی شودے ٻہوں پریشان تھئے ودے ہوندن۔ دین دیاں خدمات کرݨ آلیں دے واسطے اگر اپݨے رزق حلال دے وچوں کجھ نہ کجھ خرچ کریسو تو اللہ دے ہاں مقبول ترین چیز ہے۔ باقی صدقہ، باقی خیرات، انہیں دی وی ہک اہمیت ہے، لیکن مقبول ترین اے ہے کہ ہک بندے دے پچھوں کھڑ کریں 60 سال نماز پڑھی وے، اوں امامت کرائی ہے، تہاݙے ٻالیں کوں سبق وغیرہ ݙیندا رہ ڳئے، قرآن شریف پڑھیندا رہ ڳئے۔ جیڑھے ویلے او ونڄے، او اتنی باوقار طریقے نال ونڄے کہ او تہاݙے واسطے اچھے خیالات گھن تے ونڄے کم از کم دل دے وچ۔ اے چیز میکوں اچھی لڳی ہے، اساکوں اپناوݨی چاہیدی۔ اہل علم اور اہل دین لوگ جیڑھے ہن، انہیں دی خدمت ہک اعلیٰ ترین نیکی ہے، اے نیکی ضرور کیتی کرو۔ ہݨ ڄلدوں ویڈیو دی اصل ڳالھ آلے پاسے۔ میکوں ڈھیر دوست سعودی عرب دے ݙسیندے رہ ڳن کہ یار کھجی چݨݨ آلے جیڑھے مزدور ہن، انہیں کوں بندے گھن آندن، جیڑھے ویلے انہیں کوں گھن آندن، اتھاں آ کرے پچھے انہیں دے پیسے پا کھا ویندن۔ میں آپ ذاتی طور تے ایں چیز دا گواہ ہاں کہ ترے چار فیصلے ساݙے کولوں ہی تھئن۔ اچھا، ظلم اے کہ پیسے جیندے کھویندے پن، او اگر وستی چھینا دا ہے تاں کھاوݨ والا کوٹ چھٹے دا ہے، کائے نہیں کوئی دور پریں دا، یعنی ہمسائے ہمسائے کوں لٹیندے کھڑن۔ ہݨ ہک مزدور ویندے، اوندے پچھوں گھر تیڑ ہوندے، اوندیاں ضروریات ہوندین، او ونڄ کے اپݨا تندہی نال کم کریندے، تہاݙے نال ہوندی مزدوری گھن تے تساں کھا ویندو، اے کوئی انسانیت کائے نہیں۔ پٹیندے ودے ہوندن، خدا دی قسم ہے۔ کئی جھیڑے تھئن اتھائیں آ کے، ولا پاکستان، اتھاں تے تساں ویندو گم تھی پیسے چا کرائیں۔ ولا شودے اتھائیں آندن، وسیب نال کہیں وݙے چھوٹے کوں آکھ کرائیں معاملات حل کرویندن۔ کئی انسان ہوندن جیڑھے آہدن اساں تہاکوں ݙیسوں، کئی تاں ہتھوں بھڑ پوندن۔ کئی مسئلے تنازعات، میں تہاکوں ہک سچا واقعہ سݨینداں۔ میں بندے دا ناں نہ گھنساں، میݙے علاقے دا بندہ ہا۔ اونکوں بڑے شو شاہ ہن۔ سعودی عرب ہوندا، اوہی شاید ایہو کم کریندا ہا، اوندیاں شکایات ہوندیاں ہن۔ اتھاں زمیناں گھنیجݨ پئے ڳن، ٹیوب ویل لڳݨ پئے ڳن، بور لڳݨ پئے ڳن، او پچھا بݨݨ پئے ڳئی ہے، کاراں جیپاں ہن پیاں، چڑھیا رہندا، بڑ ٻدھی رہندا۔ تے اوݙوں مخلوق پٹیندی ہئی کھڑی، انہیں دے پیسے شیسے کھا کریں تے ایہے دھندے ہن اتھاں کریندا ہا۔ سب کجھ ٹھیک تھی ڳئے، اپݨی پسند دی ہک شادی کیتی ہسی، اتھیں چھٹی دے اتے آیا ودا ہا۔ ہارٹ اٹیک تھئے، اچانک چنڳا بھلا چلدا پلدا فوت تھی ڳئے۔ او عورت جیڑھی ایں معاشرے دی نہ ہئی، اتھاں ایڈجسٹ نہ پئی کریندی۔ اوندا شوہر ہا پیا تے او اتھیں ودی ہئی تھی۔ جیڑھے ویلے او چھپر لہہ ڳئے سر دے اتوں، او باقی مخلوق نال نہ ہئی نبھا سڳدی۔ اوندا ٻیا تاں کوئی سکا سوہرا اتھاں ہا کائنا۔ اوں اپݨا تیاری کیتی، میں گھر ول ویندی ہاں۔ ہݨ ہوندے ناویں کوئی مکان ہن، کوئی پلاٹ ہن تے کوئی زمین دی گھنݨ دی حقدار تاں ہوں بݨنا ہا۔ پچھے مارکا جیڑھے پچھوں کھڑے ہن، او امیدوار بݨ ڳئن، ساݙے نال شادی کرے۔ اوں آکھیا، میں تہاݙے نال شادی کیوں کراں؟ اچھا، اوں واللہ بخدا اے آکھیا کہ میکوں چمبڑو نہ، میکوں ذلیل نہ کرو، میکوں ونڄݨ ݙیو۔ اے زمیناں سب شے تہاکوں لکھ ݙیندی آں، اپݨے ونڄو، اپݨا کھاؤ ہنڈاؤ، میں اپݨے اللہ دے آسرے دے اتے زندگی ونڄ گزریساں۔ اے مکالا میں کنے نہیں ملیندا۔ اے حال بݨدے رہندن۔ لا، کھاؤ، پیو، کھسو۔ میں جوان دا ناں نمی گھندا، او جوان جھوک اتے رہندے نال دے، وستی کوئی پیر مند غوری آہدے پن۔ میں اوندی پردہ پوشی کریندے ہوئے، او نہ ویڈیو ݙکھلیندا، تساں ویڈیو وائرل ہے، سوشل میڈیا تے ݙیکھ گھدی ہوسی، نہ میں قوم ݙسیندا، نہ اوندا ناں ݙسیندا۔ اونکوں 15، 20 مزدور ویڑھی کھڑن، ایویں منہ بݨائی ٻیٹھے، جیویں کاں دا منہ کالا دھوں ہوندے۔ اتوں تے نگاہ جوان نہیں پیا چا سڳدا۔ او غریب پٹیندے کھڑن کہ ساݙا 2، 2.5 لکھ روپیہ اساکوں گھن آئے، ہوں ویلے قسماں چیندا ہا، قرآن دے واسطے ݙیندا ہا کہ ڄلو کم کرو، تہاݙا روپیہ روپیہ دا ذمہ وار ہاں۔ پیسے پرو گھن آئے، ہݨ اساکوں تڑیاں ݙیندے، کشا کائنی، بھڄ ونڄو، میں کشا کائنی ݙیوݨی تہاݙی۔ ہݨ ہوں جوان کنے کوئی پچھے، اے کھا ایں، چا ایں، انہیں غریباں دا حق مار ڳئیں۔ توں چوکھا لازا کھوسیں۔ کوئی پتہ ہے، کوئی گارنٹی گھدی ودے زندگی دی، بھلی تیں ہمیشہ واسطے رہ ونڄݨے۔ لحظے دے بعد ساہ نکتھا ونڄے۔ اے گناہ دی ڳنڈھڑی چا کریں تے اللہ دے اڳوں پیش ونڄ تھیسیں۔ کیویں متھے لڳسیں اللہ دے، اللہ دے نبی دے؟ نہ کیتا کرو۔ غریب ہوندن۔ اتھوں کشا نہ کشا ویچ ساڑ تے بھوڳ بھوڳ کریں تے ویندن۔ ولا سارے ڄاݨدوں تہاݙے بندے ہی ہوسن پئے۔ پچھوں آلیاں کوں وݙی آس امید ہوندی ہے، جیڑھا بندہ غیر ملکی آ کھڑا ہوئے، ہݨ ٻیلی اچھک تھی پوسوں، ایشی تھی پوسوں، مسئلے حل تھی ویسن، بھوڳ جیڑھے بھڳیندے پئے ہاسے، او ٹل ویسن۔ لیکن اتھاں ونڄ کریں تساں جئیں بندے دے ولے آ ویندن، جیڑھے ویلے پچھوں فون پئے آندے ہوندن، ادا فلانی غرض ہے، پیسے بھیج۔ فرض کرو اماں بیمار ہے، ٻال تیݙا بیمار ہے، تیݙی ذال پیسے منگدی کھڑی ہے فلانے کم واسطے، ہوسن توں بھیجیسن۔ او شودے پچھوں خاندان کنوں شرمسار، کئی انہاں تنازعیاں دے وچ گھر ترٹ ویندن، کئی جھیڑے تھی ویندن، کئی بربادیاں آ ویندن۔ تساں ہک لحظے واسطے نہیں سوچیندے کہ کیا پئے کریندو۔ محنت کیتی ہنے، ہنے دی محنت کیتی تے تہاݙا کیا حق ہے؟ تساں اونکوں جیب وچ سٹیندے کریں تے نکل پوندو۔ پرلے ڳلیندے رہ ودن، گودا ڳیا کیݙے وے؟ نہ کیتا کرو۔ آخرت کوں یاد کرو، کالی قبر کوں یاد کرو۔ اوندے وچ جیڑھے ویلے ویسو، اتھاں ہک ہک چیز دی پچھ ڳچھ ہوسی۔ نہ پھیریاں چلسن، نہ بہانے چلسن، تے نہ دلیلاں چلسن۔ اتھاں ہتھ ہلیسن، اکھیں ہلیسن، زبان ہلیسی، پیر ہلیسن۔ اتھاں گواہ ساݙے اپݨے اعضاء بݨے کھڑے ہوسن۔ یار، اے چیزاں مائنڈ رکھ کریں تے موت کوں یاد کر گھدا کرو۔ میݙا خیال ہے تساں اے نہ کر سڳسو۔ اللہ اساکوں توفیق ݙیوے کہ اساں پرایا حق نہ کھاندے رہوں۔ اللہ ساکوں چنڳا بݨݨ دی توفیق ݙیوے، اینجھا بݨاوے کہ اللہ ہی راضی ہووے، اللہ دی مخلوق ہی راضی ہووے۔ تساں سارے جتھ وسو، اللہ کرے خوش وسو، اپݨا ڈھیر سارا خیال رکھائے، میکوں دعا یاد رکھائے۔ جیندے ہوسوں، کل ملسوں کہیں وی وکھری ڳالھ نال۔ فی الحال میکوں ݙیو اجازت، اللہ حافظ۔ وکھری ڳالھ۔ کیندی وکھری ڳالھ؟ ممتاز طارق دی۔ وکھریاں ڳالھیں، وکھرا چینل۔ سرائیکی وسیب دے سچے رنگ، تہاݙے آپݨے یوٹیوب چینل وکھری ڳالھ دے سنگ۔ وکھری ڳالھ کوں یوٹیوب تے سبسکرائب کرو تے نال نوٹیفکیشن بیل آن کریندے ہوئے آل کرݨ نہ بھلائے۔